اوست کمکی جار مریم بنت حاجی بشیر تمپ ءِ نندوک انت کہ 19 سال عمر انت ءُ یک انچیں عجیبیں، ہبکہ حیران کنوکیں نادراہی ءِ آماچ انت کہ سرجمیں جسم ءَ بگر داں کہ سر داں پاد دانگ درتکا ءُ ریش درتکگ انت ءُ سچگ ءِ نشان ءُ کچل دئیگا انت ءُ کچل بندگا چہ سر ءِ پٹ ہم رچگا انت ءُ گہار مریم انوں کراچی ءَ انت ءُ سکیں تنگدستیں ءُ گریبیں کہولے ءِ مردم انت۔ مریم ءِ مات ءُ پتاں چہ گریبی جاگہ ءَ آئی ءِ سرا وتی وس ءُ واک ءِ مطابق ءَ ہرچ ءُ درچ کتا ءُ ہنوں بے زری ءُ واری ءَ کراچی ءَ یک لوگے ءَ انت ءُ وتی بلوچ راج ءِ برات ءُ گہارانی کمک ءِ محتاج انت۔ بیا ات بزگیں مریم بنت حاجی بشیر ءِ کمک ءَ کنیں دانکہ وتی علاج ءَ جوانیں رنگے ءَ کت بکنت۔ نادراہ ءِ گوانکو داتگیں نمبر ءَ شما ہم رہوت کت کنے ءُ کجام بھی بیل ءُ ہمبلے اوست ءِ توجیل ءَ مریم بنت حاجی بشیر ءِ کمک ءَ کنگ لوٹیت، اوست ءِ جہگیرانی نمبر اسکرین ءِ سرا داتگ انت، آیانی گوما شما حال احوال کت کنیت۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔